بلوچستان ءِ ضلع دکی ءَ پولیس ءُ اے ٹی ایف ءِ کاروائی وہدا دو ناشرکار کشگ بوتگ، چوشکہ ڈی I جی ءِ گوشگ اِنت کہ ناشرکار ءَ چہ بازیں کچ ءَ سلاہ ہم دست کپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوستگیں شپ ءَ راج ءَ چہ تران کنان ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیش نہ کنگ ءِ جار جتگ، گوشتگ پیٹرول ءِ سرا 95 کلدار ءُ ڈیزل ءِ سرا 203 کلدار یک لیٹر ءِ گیشی ءِ تجویز دیگ بیتگ، ہما کہ ما رد کتگ، دانکہ مہلوک ءَ ریلیف دیگ بہ بیت۔ قلعہ عبداللہ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ لیویز ءُ ایس ایچ او علی محمد کاکوزئی ٹپی بوتگ، ہما کہ کوئٹہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ۔ کہولاں زہرشانی کنان ءَ کوئٹہ کراچی شاہراہ بند کتگ۔ ہالانی ردا ارش ءَ انسپکٹر علی محمد سک ٹپی بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءُ چینی وزیر خارجہ وانگ ای ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بوتگ۔ رابطہ ءِ تہا خطہ ءِ بدلی بوتگیں جاورحال، امن، مھکمی ءُ سفارتی روابط ءِ دیمروی ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ دوئیں راہشوناں ایران امریکہ مذاکرات ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ زوت جنگ بندی، مذاکرات ءِ بحالی ءُ شہریانی تحفظ الم قرار داتگ۔ متحدہ عرب امارات ءِ دارالحکومت ابوظہبی ءَ خطرناک ویل ءَ دو بیلسٹک میزائل ءِ تباہ کنگ ءَ پد آئی ءِ بانڈ مان کپگ ءَ چہ دو دمگاں آس چست بوتگ، جبکہ آئی ءَ چہ پنچ مردم ٹپی بوتگ۔ حکام ءِ ردا ویل خلیفہ اکنامک زون ءِ نزیک پیش اتکگ، ہما کہ یک مزنیں تجارتی، لاجسٹک ءُ صنعتی مرکزے۔ جیکب آباد ءَ گیش بیوکی بیمی ءِ ہلاپ شہریاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں راجی دگ ءِ سرا مچی برجم داشتگ ءُ پولیس ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ سلاہ بندیں مجرم روچ پہ روچ گیش بوان اَنت۔ ملک ءَ مغربی گوات داخل بوتگ، جبکہ ملک ءِ گیشتریں دمگاں مروچی ءَ بگر 31 مارچ داں ہور گواری ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم جمبریگے، جبکہ بازیں دمگاں ترندیں ہور ہم بیت کنت۔